بلوچستان کتاب کاروان۔ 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 بلوچستان کتاب کاروان بساک ءِ کتاب میڑہانی یک مہمے کہ 2015 بندات کنگ بیت۔ I really appreciate the effort that you young people have done for your city. آپ کا شہر ہے یہ، and I am really glad to see this change. First time میں نے دیکھا ہے کہ یہاں پہ بک فیئر ہوا ہے اور بلوچستان میں کتاب دوستی اور مطالعے کے فروغ کے لیے بلوچستان کتاب کاروان کی جانب سے ایک روزہ ادبی اور مطالعاتی پروگرام کا انعقاد کیا گیا، جہاں کتابوں کے اسٹال بھی لگائے گئے۔ کتاب خواننگ مرے، مطلب کتاب خواننگ اسہ قوم اسے ردفنگ نا یا مونی دننگ نا سوب جوڑ مریک۔ As part of the Balochistan Kitab Karwan, an initiative of BSAC, a series of book stalls were set up at various locations across Balochistan. جہانی پڑا شونداری و ڈیہہ تا طاغت آتا کل آن بھلا وسیلہ علم و چاہنداری ءِ۔ علم و چاہنداری ءِ ہتنگ نا کل آن بھلا وسیلہ کتاب آکو۔ ننا دا کتاب مچیک بے چاہنداری و تہاری تا مونا ہمو مزاحمت مسنو، ہرا دا نشان تسنو کہ ننا قلم ننا فکری محکمی و چاہنداری نا بھلا چیدہ ءُ۔ راجانی دیمروی ءِ مستریں وسیلہ زانت ءُ زانشت انت ءُ زانت ءُ زانشت ءِ تیوگیں وسیلہ کتاب انت۔ گل ہمک سال ءِ پیما اے سال ءَ ہم بلوچستان ءِ جتا جتائیں ہند ءُ دمگاں بلوچستان کتاب کاروان ءِ نام ءَ کتاب میڑہ برجم داشتگ۔ کتاب و کتاب خواننگ نا تینا اسہ بھاز بھلو ارزشت اسے۔ ہمو راج آک کہ ہرا کتاب تون خڑکی کرینو و کتاب تو سنگتی کرینو، اینو سرسہبی نا ٹل آتے اسکان سر مسنو۔ اے کتاب میڑہ گوں روانی ءَ برجاہ دارگ بوتگ انت، بلے گوں آسراتی ءَ اناں، بلکیں گوں جتائیں دروشم ءِ اڑاند ءَ۔ چیا کہ بازیں ہند ءُ جاہاں کتاب میڑہ پولیس ءُ ضلعی ایڈمنسٹریشن ءِ وسیلہ ءَ کریک ڈاؤن ءِ آماچ بوتگ انت۔